ملشي بتنشو ساري. المهم نسوي تحليل. يعني انا السؤال يا جحد، يعني انا السؤال هذه صار لك 68 يوم فقط، كيف يصير كذا؟ عظم هذا قديم. لا ما يصير صح؟ اكيد واحد شخص توفى صار لك 68 يوم، راحت عظمه كله، ملابس كويس بعد ما شاء الله، ملابس ما صار شيء، انه مغسل كانه مغسل من مكوي الملابس. سبحان الله. انا اقول لك يا ابو يمن، احنا ندركم اهل اليمن، اهل الشجاع، اهل الفزع، لا تكلوا على ارضكم مساكين مسافرين يظلموه، هذا المجرمين انا اقول الصدق، ادخلوا حوشهم، ابحثوا عنهم. في بنات واجد ذاك الحوش التكلي او غيرهم بعد. ليس هذه بس، هذه طلعت ترند، هذه طلعت ترند، في واجد ما طلعوا ترند، ذاك الحوش تكلي. الخبر وصل للعلم والغذية عندكم، وان شاء الله احنا ما نقصر، وان شاء الله ان شاء الله. ما يحتاج يا ابو جهاد، ابو جهاد، اليوم يسوون شيء على البنت ويجيبون العظم وكذا، يعني حتى لو تكسر العظم وجاب سلم العظم، هل يصدق الانسان؟ لا ابدا. اهل اثيوبيا، شعب اثيوبيا ما يبغى هذا الشيء، مو بهذا الشيء. ايش اللي تبقى واحنا يا ابو جهل، يا ابو جهل، قول ليش ما نقبل؟ قول ليش هنا ما نقبل؟ حظ المجرمين ممكن يذبحوها اليوم او بكره، هذول يفعلوها، حنا ما نقبل. بنتنا حي يجيبون لنا حي. يعني انت شفت هذا ادم، يعني حق ما هو حق شهرين، شوفها يوم توفات جديد ما رسلوا اي احد، قالوا رسلوا لي ما حد رسلوا. تمام، ممكن يذبحوها بكره او بعد بكره، وبعدين يجيبون لنا تحليل الدكتور. هذه كذابين، يسووها. ما نقبل هذا الشيء يا اخو جهل. استعلك بالله، هذه عظم، استعلك بالله يا يعرف هذا عظم. سالك بالله، هذه شفت قبل شويه ادم، هذه حق شهرين يا ذمتك، يعني شفت هذا راس لحاله، شعر لحاله، ملابس نظيف. لا ما اوكي طيب، من وين يجيبوا لهين؟ هذا ادم انت صدقت، هذا مو حق شهرين بس اكيد. طيب من وين يجيبوا؟ هذا دكتور يعرف هذا عظم حق كم؟ شهر 3. هذا نخلي يعني اخر حق. والله هذه ما تصير حل. هذول يفعلوا يذبحوها ممكن، وانت صدقت لين شفتها صورة ورونا لنا. هذه ادم حتى انت شفتها، هذه مو حق شهرين، صار لك اليوم ممكن 69 يوم. ايوه يعني حق ادم مو حق 69 يوم. وهم طالبوا واهل اهلها هم طالبوا الصورة حقها نفس كلموهم صح. اي نفس يوم توفت اهل حنا طلبوها صورة.
طلبوها ما واحد مرة، ايوه 20 مرة طلبوها. أي لا يعطوا، أي لا يرسلوا. أبوها يبكي، أمها تبكي، أهلها يبكوا. قالوا ورونا صورة عشان نصدق بنتنا توفت. قالوا لا ما صورنا، كان جوالنا طافي شحن، كان جوالنا ما هو موجود معنا، ما صورنا. الآن من وين جابوا صورة هذه؟ شوفوا أنت حل. والله الحل إذا هم طلبوا من تخلا يجيب صورة نفس وتخلاي ما يجيب صورة يتحمل تخلاي مسؤولية. صحيح، يتحمل غصب عنه، تحمل مسؤوليات البنت تكلي. مين ما تكلي؟ أكيد هم طلبوا 10 مرات 20 مرات طلبوا، حتى راحوا بلاد التكلي عشان يترجموها، علموها، طلبوا ما رسل خلاص. يعني بنت ما ماتت. لو ماتت في ناس ماتوا كثير، صوروها عشان أهله يصدقوه، رسلوها صورة. ليش ما رسلوا بصورة هانا؟ ما ماتت بنت أبدا، موجود بنت حي، أو شالها ودي ذاك الجبل، أو وديها ما أدري وش. وليش يسوي يعني هكذا؟ ليش يسوي يعني انه يخطف هنا ولا يسويها في جبل؟ هذا الشيء. شوف، في بنات حلوين شويه ياخذوها يحطوها جبل، يروحوا يفعلوها، يخلوها حامل وبعدين يتركوها. هذول ما يخافوا الله، هذول مجرمين. انتم ما تدروا، ما يدهاكم معكم، ولكن غير مجرمين، احسن شيطان منهم. هذول الشيخ لا يسمعني. اللي طلب صورة ما قبلش، إذا هم طلبوا صورة منه ما جابها يتحمل يجيب هنا حية. ليش ما جابها؟ أبوها قال صوروا لي صورة، أنا عارف بنتي. قالها أبوها صوروا لي صورة ارسلوا لي، أنا عارف بنتي. የመጨረሻ የፖስተችው ቪዲዮ እንኳን ፍጹም ደስተኛ ፍጹም ጤነኛ ናት። የህመም ስሜት ያለበት ሰው እንደዛ ሆኖ ቪዲዮ አይሰራም። በጣም ፈገግታ ደስተኛ ሆና ነው ቪዲዮ የሰራችው። ምንም አይነት ህመም የለባትም። ምንም አይነት ህመም ደግሞ ቢኖርባት ጽቦይ ተልካ ትቀጽለሉ ትፈልኻ حنا مملسي حنا بهوت كغنيل يتبل حساب اندحر كوينو قاتللو منم ችግር ይውል حنا تتغنا نير انا دس ملني ابل علم مريت سلالي حنا ግን منم ችግር ይውል انا ببيتسوي تفرارح لخ بقولت لخ ببيتسوي فريحس حنا اسقدامن يشق في رخوطا زوص الا من قدي حنا لموتت قلعيا بهوت عليلا سلازي حق خفلت لدل سو تحليو كاو كله لحقي لأكيد قال زمان كم خفات منامن زي كنا حق خفات عمارة سلهوني منامن ميلونا بابا أتتكم الزلاي متهونون سو هنا بيشانا الزلاي حق ما وقم متفلقون حق وق بيالله አሞራ ይሄን ጥያቄ ጠይቅልኝ ተخلاين ማለት ነው። ትላንትና ያሳዩን የሁለት አመት አስክሬን የደረቀ ነው። ዛሬ ደግሞ አንተ በተራክ ደግሞ አብያ የለበሰ ገና መቅነው ያልፈሰሰ አስክሬን አምጥተሃል። ለምንድን ነው? የትኛው ነው? በየትኛው እንመናችሁ? ድራማው በየትኛው ነው ብለው ጠይቀው። እሺ ድራማው አንቺ ድራማው አሁን አንቺ ይቅርታ ስምሽ እንዳልጠራሽ አይታየኝም። በእንትን ያለሁት በመስመር ነው ያለሁት። ድራማው ላልሽው አንቺ ትክክለኛ የቦታው ቪዲዮ ነው። ሁለቱም በመስመር በእንትን ሃይዌይ በዋትስአፕ ሁለቱን ልክልሻለሁ። ሁሉንም ተደጋጋሚ እዛው ላይ ከዛች ቦታ እኔ ያንን ቦታ እሱ ካልሆነ በቪዲዮ ያያችሁትና አሁን በአባያም ያለው የተለያየ ቪዲዮ ስለነበረ ነው። ሁሉም ቪዲዮ አላሳያችሁ። ሊቭ ላይ ሲያሳያችሁ ሁሉም አላሳያችሁ። የተለያየ ቪዲዮ ስለነበረ ነው። ቁርጥራጭ ቪዲዮ ስለነበረ ነው። 14 ደቂቃ የተቀረጸውን ከታች ካልሆነ
የፈለጋችሁትን ቦታ ሄጀን እጄን እሰጣለሁ። የፈለጋችሁትን ቦታ እኔ ልምጣላችሁ። ያንን ቦታ ያንን እንትን ካልሆነ ያንን ቪዲዮ አንድ አይነት ቪዲዮ ካልሆነ እዩት። ማንም ሰው እኔ ቪዲዮ እኔ ጋር አለ። ለእያንዳንዳችሁ ልላክላችሁ፣ እዩት በደንብ ራሳችሁ። ከዛ አንድ ነገር ለመጨረሻ ጊዜ የምናገረው ሀቅ ማወቅ የሚፈልግ ሰው ካለ ለሀቅ ውደቁ። ለሁላችንም ለእናንተ ብቻ አይደለም፣ ለሁላችንም እህታችን ናት። ግን የሆነውን ነገር ሆነዋል። ከየትም ጊዜ ሀና ማንም ሰው ሰርቶ ሊያመጣት አይችልም። ወይም ቆፍሮ ሀና አርጎ ሊያመጣት አይችልም። ሌላውን ተውት። በዛውም አንዴ የተክላይ እህት ብላችሁ ታስገባላችሁ መስመር ላይ፣ አንዴ ያያት ሰው ብላችሁ ታስገባላችሁ። ይህንን ነገር ለሌላ ጉዳይ እየተጠቀማችሁት ነው። ለሀና ጉዳይ እየተጠቀማችሁት አይደለም ይሄ ጉዳይ። ስለዚህ ለሀና ጉዳይ ብላችሁ የሀናን ሀቅ ለምርመራ አሞራው እኔ ጥያቄ አለኝ። ችግር የለም። አሁን የሱ ጥያቄ ማመሳሰል ቪዲዮ የሚለውን ነገር ጥያቄ አለኝ። አንዴ ልጨርስ። እሺ ጨርስ። አይ መጨረሻ ላይ ጠቅለል አድርገህ ልክ እንዳልከው እኛ ለሀና ሳይሆን የተቀመጠው ለሌላ እንደሆነ ጠቅለል አድርገህ ትናገራለህ። እሱን እድል እንሰጣለን። እኔ ጥያቄ አንተ እንዲህ አይነት ስራ ስትሰራ፣ የድለላ ስራ ስትሰራ በየቦታው ሲመጡ ልጆች ይሰማል ሲሞቱብህ ቪዲዮ ታስቀርጻለህ፣ ፎቶ ታስነሳለህ ወይስ አታስነሳም? ከይቅርታ ጋር አሁን የምታወሪውን ስለሌላ ጉዳይ ከፈለግሽኝ ስለሌላ ጉዳይ የፈለገው ሌላ ጉዳይ በሌላ ጉዳይ ምጡ አይደለም። ጥያቄ ነው የጠየኩ። አንተ እነዚህ በሌላ ጉዳይ ስለሌላ ጉዳይ የምትጠይቁትን ስለሌላ ጉዳይ ያለው ስለሌላ ጉዳይ አይደለም፣ ስለሌላ ጉዳይ አይደለም። ጥያቄ ነው። ልጆች አንተ ሲሞቱብህ ምን መሰለክ፣ ስማ አሞራው ከዚህ በፊት ወይም የሆነ ቦታ ላይ ሰው ሲሞትባችሁ ፎቶ አንስታችሁት ነው የምትሄዱትኝ ወይስ አታነሱት? እዛው ትታችሁት ነው? ፎቶ ታነሳላችሁ ወይስ አታነሱም? ለማስረጃ አሌክስ ተክላይ እታሐተ ሀሳቡን ወደ ሌላ ማዞር ከሆነ የፈለጋችሁት ናብሌ ተክላይ አይደለም። ተክላይ ይዘውር አይኮነን ዘሎ ቅድም ሕጂ ሰብክ ሞቶ በአማርኛ ነገር ችግር የለውም። በአማርኛ ከዚህ በፊት ሀሳቡን ወደ ሌላ ማዞር ከሆነ የፈለጋችሁት እሺ። አሁን ግን ይሄንን ብላችኋል፣ ደክማችኋል። ቀን ከሌሊት በጣም እየደከማች ነው። ያህናን በሌላ አለ ያው ጋይስ መልስ የለውም። አሞራው እባክህ ጠይቅልን። እባክህ ተክላይ እኔ ይኸውልህ አሞራው ጠይቀው። አሁንም ጥያቄዋ ግልጽ ነው። ከዚህ በፊት የግድ ሰው ይሞትብሃል። ገባህ? ይሄን ሁሉ ሰሃራና በረሃ ባህር አቋርጦ ይዘህ ስትመጣ እስካሁን ሰው አልሞተብኝም ልትላችን ይሞትብሃል። ከዚህ በፊት የሞቱብህን ሰዎች ፎቶ አንስተህ ይዘሃል ወይ አልያዝክም? በምንድን ነው ማሳላችሁ? በቃ አሁን እንይዛለን። አይ አንይዝም ነው በቃ። አይ ጥያቄውን ወደ ሌላ አታዙሩት። ይሄ ነው ችግሩ። ስለሀና የምትፈልጉት አይደለም። ይኸውልህ አዳምጠኝ። ይኸውልህ ቆይ አሌክስ በእናትህ አንዴ እኔ ልጠይቅ። እኔ እያልኩ ያለሁት ከዚህ በፊት ሰው ስታመጡም ስትወስዱም አንድ ሰው ሲሞትባችሁ እከሌ ሞተብኝ ለቤተሰብ ንገሩ ብላችሁ ፎቶ ታነሳላችሁ ወይስ ምንም ነገር አታነሱም? በምንድን ነው መሞታቸውን ለቤተሰብ የምትናገሩት? በቃ ይሄ ነው ጥያቄ። ወደ ሌላ ወሰደችው ማለት ምንድን ነው? ወደ ሌላ ለምን ይወሰዳል? ይሄ እኮ ኖርማል ጥያቄ ነው። አይ እኛ ቢሞቱም አናነሳም፣ አይ እኛ ሲሞቱ እናነሳለን ነው በቃ። ይሄ እኮ ነው የሚባለው። ይህን ጥያቄ መመለስ ወደ ሌላ መውሰድ ምንድን ነው? ጉዳይን ሌላ አጀንዳ እየቀየርሽው ነው አንተ ሰውዬ። አማርኛ ይህን ጥያቄ ብቻ ይመልስልኝ። ነገር አምጥተሽ ለመለጠፍ የምትሞክሪው ነገር አንተ አይደለም። ይኸውልህ አሞራው በቀደም ከተክላይ ሽምግልና ተብለው የመጡ ልጆች ምን አሉ መሰለህ? እራሳቸው እኛ ሽምግልና ተልከን የመጣ ነው፣ ግን ሽምግልናውን የተባልነውን እናውራሉና እሺ ብለን ጁ አማራው የሚባል ልጅ ምን አለ?
ተክላይን ከዚህ በፊት ልጆች ሲሞቱባችሁ ፎቶ ይሄ እኮ ድንበር